بلوچ نودربرانی جیڑہ ءُ آوار جنگ ءِ سرا جوڑ کتگیں کمیشن ءِ سروک سردار اختر جان مینگل ءِ سروکی ءَ کمیشن ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ بلوچ نودربرانی جیڑہ ءُ آہانی آوار جنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مہلوک ءِ جان ءُ مال ءِ رکھینگ سرکار ءِ ذمہ داری ایں۔ بلوچ نودربر ءُ مسنگ پرسنز ءِ جیڑہانی سرا جوڑ کتگیں کمیشن جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ کردے ادا کت کنت۔ درستیں ادارہ تپاک اَنت کہ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ کسے ءِ عمل ءِ سبب ءَ اے ادارہانی سرا بہتام جنگ جوان نہ اِنت۔ حق دو تحریک ءِ ننداک ءِ 12می روچ سرجم۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گوستگیں 22 روچ ءَ ما پر ایمنی جہد کنگ ءَ ایں، وتی حقانی ہاترا روڈ ءِ سرا نشتگ ایں، بلے کس مارا جست نہ کنت۔ ہماہاں ورناہاں تپنگ چست کتگ، آ پیدائشی باغی نیاں۔ آیاں جمہوری جہد کتگ ءُ پارلیمنٹ ءَ ہم بوتگاں، بلے آہانی گپ کس ءَ گوش نہ داشتگ۔ حب ءَ پولیس افسرے ءِ چک ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ آئی ءِ لاش حب بائی پاس ءَ دست کپتگ۔ پولیس افسر ءِ سیادی چہ نواب شاہ ءَ اِنت۔ آ دو روچ ءَ پیسر نواب شاہ ءَ چہ کراچی اتکگ ءُ پدا آئی ءِ نمبر بند بوتگ۔ لاش جام غلام قادر اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی آئی ءِ لانگ مارچ ءِ ہلاف ءَ درخواست غیر مؤثر قرار داتگ ءُ ہلاس کتگ۔ لانگ مارچ ءِ ہلاف ءَ سینیٹر کامران مرتضی ءَ درخواست جم داتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ اگاں جاور نگیگ بوتاں گڑا نوکیں درخواستے جم دیگ بہ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ لانگ مارچ ءِ ہلاف ءَ کامران مرتضی ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ موٹر وے ءِ سرا ننداک جنگ ءُ اوشتگ ءِ حق کس ءَ نیست۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ پی ٹی آئی ءِ ننداک ءِ سبب ءَ راہانی بندش ءِ ہلاف تاجرانی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ تاجرانی درخواست، پی ٹی I ننداک ءُ جلسہ ءِ این او سی ءِ واستہ درخواست ءِ ہمراہی ءَ یکجاہ کتگ۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما پیسرا گوشتگ کہ عمران خان اسلام آباد ءَ اتک نہ کنت، ادا زمین گرم ایں، نوں گوشگ ءَ ایں کہ من پنڈی ءَ پیداک آں۔ عمران خان مروچی ہم وتی مارچ ءَ فارن فنڈنگ ءِ وسیلہ ءَ کنگ ءَ اِنت۔ عمران خان ءِ سبب ءَ ملک جنجالانی آماچ اِنت۔ ملک ءِ سلامتی ءِ واستہ راج یکجائی پیش بہ دار ایت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ حاکماں ارباں کلدار ءِ وام زرتگ ءُ معاف کنائینتگ۔ توشہ خانہ بہ بیت یا قومی ہزانہ، حاکماں مدام لٹ ءُ پل کتگ۔ اگاں سرکار لوٹیت کہ جمہوریت مضبوط بہ بیت، گڑا آ سنجیدہ بوہگی اِنت۔ الیکشن ملک ءَ چہ جنجال ءَ کشگ ءِ یکیں راہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ توہین عدالت کیس ءَ وتی پسہ سپریم کورٹ ءَ جم داتگ۔ عمران خان ءَ توہین آمید گس کیس ءَ وتی پسہ ءَ گوشتگ کہ من زور حکم عدولی نہ کتگ۔ آمید گسی پرمان ءِ بابت ءَ من ءَ سرپد نہ بوتگ۔ سپریم کورٹ ءَ عمران خان ءَ پسہ ءِ سرا دستخط کتگ ءُ جم داتگ۔ کلات ءَ دو ماہ گوزگ ءَ پد ہم ہار ءِ آماچ، ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچ اَنت۔ ہار ءَ اثرمندیں مردماں ضلع انتظامیہ ءِ رویہ ءُ بلوچستان سرکار ءِ ہلاف ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ٹریفک بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ مئے جنجال کم بوہگ ءِ جاہ ءَ گیش بوان اَنت۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ تباہکاری ءِ سبب ءَ بیپاریاں کروڑاں کلدار ءِ تاوان۔ بیپاریانی اسٹاک کتگیں بھوسا ہار ءِ آماچ بوتگ اَنت۔ چرشی سبب ءَ بھوسا مالکان ءُ پوریاگر دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ بیپاریاں اے بھوسے ءَ ٹرکانی وسیلہ کراچی ءُ ملک ءِ ایدگہ دمگاں برگی اَنت۔ کوئٹہ ءَ شیر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی، 1 لیٹرے شیر 160 کلدار ءَ بہا کنگ بوہگ ءَ اِنت۔ دو ماہ پیسر شیر ءِ 1 لیٹرے 125 کلدار ءَ گیش کنگ، 150 کلدار کنگ بوتگ، یک رندے پدا 10 کلدارے گیشی کنگ بوتگ۔ نواب شاہ ءَ پی ایس ٹی ءُ جی ایس ٹی ٹیسٹ پاس کنوکیں امیدواراں پوسٹ ءَ من پسندیں مردماں دیگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ پوسٹانی میرٹ ءِ گپ بیت، بلے ٹیسٹ پاس کنگ ءَ ابید من پسندیں مردماں نوکری دیگ بنت۔ سیون بڈرو جھیل ءِ دمگ ءَ 1994 ءَ کروڑ ءَ کلدار ءِ لاگت ءَ جوڑ کتگیں منصوبہ سندھ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ غیر فعال۔ اے منصوبہ سندھ سرکار ءِ نیمگ ءَ جوڑ کنگ بوتگ، بلے آسر ءَ سر بوگ ءَ پیسر اوشت ءِ آماچ انت۔ جیکب آباد ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا دو براتانی نیام ءَ ملکیت ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءَ آہانی مات بیران۔ ویل ءَ پد ملزم جستگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ، پولیس ءَ ملزمانی دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بندات کتگ۔ جیکب آباد ءَ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ چیردستی ءَ ٹاور روڈ ءِ سرا 15 پرشتگیں دکان دور داتگ۔ دکان ءِ مالک ءِ رد ءَ اے پراپرٹی آئی ءَ 1957 ءَ بہا زرتگ اَنت۔ اے دکان کرایہ ءِ سرا بوتگ اَنت۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ اسسٹنٹ ڈائریکٹر ءِ گوشگ اِنت کہ دکان باز کوہن بوتگ اَنت ءُ کپگی بوتگ اَنت، پمیشکا دور دیگ بوتگ اَنت۔